السلام علیکم سنگت، امید کریسوں کہ سارے دوست خیریت نال ہوسو۔ تساں ساݙے چینل ݙیہدے پیو نکما منڈا۔ سارے دوستیں کوں سویرے دا سلام، ٹھیک ہے۔ اڄ دا ولاگ اساں اپݨے گاؤں دے بارے بݨیندے پئے ہیں۔ ݙیہدے پیو تساں، اے نہر ہے، اے ہݨ ہفتہ کھن تھی ڳئے بند تھی ڳئی ہے۔ ایݙو روڈ، ایݙو روڈ، ایݙو پکا کھالا ہے، اے ہی بند تھی چکے۔ اے سڑک ہے، پروں ݙیہدے پیو تساں گندم رادھی پئی ہے، ماشاءاللہ بہترین ڄئی پئی۔ ایندے نال بور ہے پاݨی لاوݨ واسطے گندم کوں۔ ایندے ݙو پائپ ڳئے پئے نے، تلو ہے پروں مسجد نال تک پائپ نکھتا پئے۔ اے بھوسا لاتھے مال واسطے، جانوریں کوں کھاوݨ واسطے۔ ایݙو اے بھی نہر ہے، اے سڑک توڑ، ایݙو ساری گندم رادھی پئی۔ اے نال مسجد ہے، مدرسہ۔